بسم الله الرحمن الرحيم والذين وكسان آمنوا چیمان روڑے دے وعملوا الصالحات وعمل کئی موافق د سنت سندخلهم زرد چدن بکو دی لرا جنات باغنتا تجری چی بیگی با من تحت الانهارو لاندی داغین ولی خالدین فیا ہمیشہ بی پدی کی ابدن ہمیشہ وعد الله حقا وعد الله درشتنی ومن اصدق من الله قیلا او سوک درشتنی دا اللہ نپوینا کی لیس بی امانیکم نشتر اخلاصی پو میدون استاسو ولا امانی آل الكتاب او نپو میدون دال کتابو من یعمل سوءا چاچ عملوک بدو یجزبی نسزا بورکڑی شی پدی سرا ولا یجد لہو او نبا امید لرا ما سوا دلانا من دون اللہ ما سوا دلانا ولیا سوک دوست ولا نصیرا او امدادی ومن یعمل من الصالحات او چاچ عملو کنیکو من ذکرن کناری نوی او انسا یاوی زنانا وهو مؤمن او دیو موحد فاولائک دا کسان يدخلون الجنة دن بشی جنتا ولا یظلمون نقیرا او ظلم بونشی بدای بانی اندازه دا داغ دا کجوری داڑو کی ومن آسنو دینا ممن اسلم وجهو للہ او سوک دا خسته بدین کی داغ چانا چه تابع کزان خبل اللہ تا وهو محسن او دیو موحدا واتبع او تابع شو ملت ابراہیم حنیفا دا دین ابراہیم علیہ السلام حنیفا چولارو پا توحید او ماتون کے دا شرک واتخذ اللہ او نسل واللہ ابراہیم علیہ السلام خلیلا پا دوستائے وللہ ما فی السماوات یو دا اللہ پا اختیار کی دی آغا چی دی برا وما فی الارض یو آغا چی دی اخکتا وکان اللہ دی اللہ بکل شئی محیطا پاری اسی زبانی راگی رو ان کے